حدیث است، دگہ حدیث نبی صلی اللہ علیہ وسلم ریا ءِ بارہ خطرناک ایں۔ فرمائیتے کہ قیامت روچا جہنم آس تہا اولی مردم کہ چگل دیگ باں، آ کہ استیں یکے ہما مردم ایں کہ آئی مال باز خرچ کتا اور اللہ تعالی ای جست کاں قیامت روچا، تو چے داتا؟ ترا ما مال داتا۔ گوشی، ما اللہ، ما خرچ کتگ اندرو، غریب داتا، مسکینہ، مسافر، ہر چیا کہ محتاج بتا، ما خرچ کتا تئی راہ، مسجد بستا۔ تو اللہ تعالی فرمائنی کہ کذبت، تو دروگ بندگائے۔ پچ ظاہرہ ما و نزانے کہ دیگا ایں درست، بلے حقیقت اشیں کہ اللہ تعالی زان کہ کے پہ اللہ واسطہ دا اور کے دروگ بندے، پہ نام دا۔ اللہ تعالی فرمائنی دروگ بندگائے، تو ہمیں واسطہ داتا کہ مردم منی تعریفہ بکناں، مردم منا سخی بگشاں، مردم بگشاں کہ باز کہ استیں اشی بیٹک ہر وقتا پچیں، مردماں نان دا۔ یعنی تی مقصد تعریف بتا۔ تئی مقصد نام بتگ، چم واسطہ ای اجر و ثواباں چما چی بزیر اور نعوذ باللہ ای جہنم آس تہا راہ دیگ بی۔ ہمیں پیما یکے مجاہد ایں، ہما کہ جہاد کتا، کفار خلافا شرعی جہاد کتا، اور آ جہاد آئی مقصد ہوں صرف ہمیں بتا کہ منا مہلوک بہادر بگشی، بلاہیں مجاہدے، بلاہیں کمانڈرے، بلاہیں نامے ہستیں، سمجھے نا؟ تو اللہ تعالی فرمانی تو ہمیں واسطہ جنگ و جہاد کتا۔ تئی مقصد منی رضا اور منی دین نہ بتگ۔ چم واسطہ پیسرا ہمیں وڑے مردم جہنم دور دیگ۔ ہمیں پیما یک عالمے، یک قاریے، قرآن ونتا، علم سکتا، مقصد صرف اور صرف نام ایں، پیش دارگ ایں، ریا ایں، درستیں واز و نصیحتانی سکارے نہ سکگے درستانی مقصد نام بتگ۔ اللہ تعالی فرمائنی نعوذ باللہ اشیا ہوں جہنم اول سرا دور دیگ بی۔ تو اشی معنی اشیں کہ شرک، ریا یک خطرناکیں مسئلہ اے۔ اشیا چہ مردم پیسرا ہر وقت دعا بکاں اور ہر وقت عملا چہ پیسر وتی نیتا درست بکاں کہ چے واسطہ عبادت کنگائیں، اللہ واسطہ یا مردمانی پیشدارگ واسطہ۔ یک مردمے عمل کاں پیش داری، بلے آئی مقصد ریا نہ ایں، نام نمود نہ ایں، ای مقصد نہ ایں کہ مردمانی تعریف بکناں، بلکہ آ پیش داری دگرانی ترغیب دیگ واسطہ تاکہ مردم بگنداں اور اے عمل نیکینا بکناں۔ اے جائز ایں، صحیح ایں، اے جائز ایں، صحیح ایں، اے ریا گوشگ نہ بی۔ چہ بازیں مردم جست کناں، گوشی، واجہ پلانی ہر ہفتہ و ہر ماہ رو حجا انچو ریا کاں، سمجھے نا؟ یعنی حکم جا مرد سرا کہ ریا کنگائیں پیشدارگ واسطہ، اے غلط ایں۔ یعنی مردم اگہ حج کن بار بار، بار بار عمرہ کن، آئی دل نیت ما نزانیں۔ تو چمو واسطہ لہتے مردم پیسرا حکما جان، جستوں کا پدا جو حکما پیسرا جان کہ اے مردم واجہ چو چو ریا کن، حج کن، عمرہ کن، ہر ماہ روتیں، یعنی پیشدارگ واسطہ۔ تو اے کہ است عمل اگر ظاہر عملے اور آئی توکا ریا نے، پرواہ نیست۔ سمجھے نا؟ تو اش توکا مردم حکم ہم مجاں پیسرا اور اے ریا توکا ہم نیت انگو، الا تئی نیت، دل تہا ارادہ، مقصد صرف اور صرف کہ ہستیں آ اگر پیشدارگ